کیجھی دی۔ پاک موسیٰ توں پچھ اے محبت کتھاں، لعنتراں نے گھدا۔ اے محبت کتھاں، لعنتراں نے کتھاں، اے محبت کتھاں، لعنتراں نے کتھاں۔ حکم موسیٰ کوں تھئے جو ادب کر ذرا، جتی پا کے سرِ طور آویں نہ توں۔ اوندی کیا بات ہے جیکوں آکھے خدا، عرش اعظم تے جوڑا لہاویں نہ۔ مٹھا محبوب سڄݨ عرش تے آ سوہݨیا، مٹھا محبوب سڄݨ عرش تے آ سوہݨیا، تے مونجھیں کوں مٹا سوہݨیا، اے دلڑا ٹھرا سوہݨیا، مٹھا محبوب سڄݨ۔ حوریاں دی آئی اے برات، بڑے شان والی رات، امت دی بݨی اے بات، توں دیر نہ لا سوہݨیا، مٹھا محبوب سڄݨ عرش تے آ سوہݨیا، مٹھا محبوب سڄݨ۔ پہلے کلام پڑھے، اوندا ترجمہ پیا پیش کرینداں۔ اچھا، شعر ݙیکھسو۔ اقصیٰ دے وچ ہے بہار، اللہ اللہ شوقِ دیدار۔ اقصیٰ دے وچ ہے بہار، اللہ اللہ شوقِ دیدار۔ نبی سارے ہن انتظار، امامت کرا سوہݨیا، مٹھا محبوب سڄݨ۔ جنت ہے خوب سجائی، تے دوزخ دی بھا چا بجھائی۔ جنت ہے خوب سجائی، دوزخ دی بھا ہے بجھائی۔ گوارا نہیں تھیندی جدائی، گوارا نہیں تھیندی جدائی، توں مکھڑا ݙکھا سوہݨیا، مٹھا محبوب سڄݨ۔ صفدر صاحب دا شعر سݨا ڳیاں حال کوہ طور دا، اوندا اے تشریح شعر ݙیکھو۔ عرش تے ماہی ڳیا تے جوڑے کوں لہاوݨ لڳا۔ عرش تے ماہی ڳیا، او جوڑے کوں لہاوݨ لڳا۔ تے رب ولوں آئی ندا، او رب ولوں آئی ندا، توں جوڑا نہ لہا سوہݨیا، مٹھا محبوب سڄݨ عرش تے آ سوہݨیا، مٹھا محبوب۔ اور دل آقا دے نظارے کولوں رڄدا ای نہیں۔ سوہݨا ایہو جیہا جڳ وچ لبھدا ای نہیں۔ حکم ݙتا اے خدا جبرائیل توں جا۔ حکم ݙتا اے جبرائیل توں جا، جا کے سوہݨے نوں لے آ، عرش سجدہ اے۔ جا کے سوہݨے نوں لے آ، عرش سجدہ نہیں۔ میں اتھائیں اختتام کرنا ہئی۔ پیارے بھائی نے آ کے دوبارہ ہک کلام دا حکم کیتے، جیڑھا کہ میں پہلے پڑھ چکا، لیکن ہݨ میکوں نہیں پتا او کیوں آ کے، اوندی حکمت کیا ہے، یا اوندا انداز محبت ہی ایسا ہے، یا ایندے سیاق و سباق ایندے وچ کیا ہے، ایں چیز دا میں نہیں ڄاݨدا۔ بہرحال میں پیش کر ݙینا۔ انہاں دے شان اوہو سݨدے ماں دی، جیکوں ماں نال پیار ہووے۔ والدین دی عزت کرو یار، جیندے جیندے ہن عزت کرو، عزت کر گھنو۔ وچھوڑے دا اے حال ہے تے جس ویلے ٹر ویندن، اوں ویلے پتہ نہیں کیا حال ہوندا ہوسی۔ عباس بھائی ڄاݨدن معاملات۔ توجہ، میں ایک خاص ڳالھ کر ڳیا عباس بھائی دے نال۔ جنوں مدنی ویر بݨایا اے، ابو طالب دا سرمایہ اے۔ جنوں مدنی ویر بݨایا اے، ابو طالب دا سرمایہ۔ اساں جیڑھے چشتی لوک ہیں نا، اساں ایمان ابو طالب دے قائل ہیں۔ جیڑھا ہے او الاوے سبحان اللہ۔ اچھا، توں اپݨے نکے جیہے ٻال کوں ݙے برتن، برتن ݙے اوکوں، ازما چا اڄ ونڄ کے سویرے 13 رجب کوں، اوکوں ڈیزل والا برتن ݙے، ڈیزل والا، ڈیزل والا، کہ ہاں میرا پتر ونڄ کھیر گھن آ ایندے وچ۔ تیݙے نکڑے جیہے ٻال کوں پتہ ہے، او وی تیکوں آکھسی، اوئے ابا کھیر واسطے ڈیزل والا برتن ݙیندا پئیں۔ تیݙے نکڑے جیہے ٻال کوں پتہ ہے، توجہ ہے، تیݙے نکڑے جیہے ٻال کوں پتہ ہے جو کیڑھے تھاں اچ کھیر گھنݨے۔ اوں ذوالجلال کوں پتہ کائے نی کہ علی کیڑھے پیو کنے آوݨے۔ ہائے ہائے ہائے۔ تیݙے نکڑے ٻال کوں پتہ ہے کہ علی کیڑھے تھاں، کھیر کیڑھے تھاں اچ گھنݨے۔ تاں اوں ذوالجلال کوں پتہ کائے نی کہ علی کوں کتھوں آنݨے۔ توجہ ہݨ، بڑا خوبصورت شعر ہے۔ ابو طالب دا سرمایہ اے، جنوں مدنی ویر بݨایا اے۔ ابو طالب دا سرمایہ اے، جنوں مدنی ویر بݨایا اے۔ ابو طالب دا سرمایہ اے۔ اونوں فاتح خیبر کہندے نے، اونوں مولا حیدر کہندے نے، اونوں فاتح خیبر کہندے نے، اونوں مولا حیدر کہندے نے۔ جیڑھا وچ کعبے دے آیا اے، جنوں مدنی ویر بݨایا اے، ابو طالب دا سرمایہ اے، جنوں مدنی ویر بݨایا اے۔ مولا حیدر شیر جلی دا اے، اچا رتبہ پیر علی دا اے۔ مولا حیدر شیر جلی دا اے، اچا رتبہ پیر علی دا اے۔ انہیں تاج ولایت پایا اے، جنوں مدنی ویر بݨایا اے۔ اور شعر ݙیکھو، حکیم محمد عمران عاجز میرے بیسٹ فرینڈ ہن، دوست ہن، جھنگ دے نال تعلق انہاں دا، انہاں دا لکھیا کلام ہے۔ اوہدی نسل دے وچ کوئی رولا اے، اوندے شجرے وچ کوئی رولا اے، اوندے شجرے وچ کوئی رولا اے، جو نہیں مندا علی مولا۔ اوندے شجرے وچ کوئی رولا ہے، جو نہیں مندا علی مولا ہے۔ اوندے لالا دین بچایا ہے، جنوں مدنی ویر بݨایا ہے، جنوں مدنی ویر بݨایا ہے۔ ابو طالب دا سرمایہ ہے، جنوں مدنی ویر بݨایا ہے۔ ابو طالب دا سرمایہ۔ اے خوشی دی محفل ہے۔ ماں دی شان توں پہلے میں ہک شعر مولا حیدر کرار اور زہرا پاک دی شادی دا۔ توجہ ہے؟ اچی آکھو چا سبحان اللہ۔ ہک شعر مولا علی پاک اور زہرا پاک دی شادی دا، اور اوں توں فوراً بعد، بلکہ ہک شعر حضرت عباس دی وی بارگاہ وچ میں پیش کرݨا چاہاں۔ انہاں دا وی جشن عباس، اوں حوالے نال شعر ہوسی۔ شعر ݙیکھسو۔ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے۔ دلہن دا نام زہرا، دلہا ابو تراب اے۔ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے۔ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے۔ کجھ جوڑیاں دی شادی کردے نے دنیا والے، اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب۔ دلہن دا نام زہرا، دلہا ابو تراب۔